نظبط هذا كده. أيوة. ايوه. انا هذا برميل، هذا ركب هذاك، بعدين انا كده. هذا ايش هذا؟ هذا زيت؟ اكشن. صلاحية. صلاحية. لا، مو منتهي. بعدين ايش تسوي؟ انا اعبي هذا. بس بعدين هذا اركب sticker. بعدين. يعني كيف كله هذا؟ sticker وين؟ كله هذا حط زيت، صح؟ بعدين حط لون. هاي. ترى في مصاري يا محمد. عبي هنا بعد. مصاري. هو يعبي ذا ويكب عليه الوان، يكب عليه الوان. هذا بعدين نسوي بعدين هذا كده. sticker هنا، sticker، ها؟ ايه. بعدين اخر شيء يطلع زي هذا، ها؟ ايه. لون كيف سوي احمر؟ لون هذا يجي لحاله هذا. كيف؟ وين لون؟ هذا برميل يجي. اي، وين برميل لون؟ هو يشتري هذا. وين برميل لون؟ هذه ستيكرات. ممكن سعودي ما. النهاية يطلع زيت اللوز للجسم، وهذا زيت قلي.